بیگم ءُ ملا مراد۔ بلوچی زیمر ءِ پٹ ءُ دامن پہ وش الہانیں ءُ توتی لسانیں زالبول گوشندہ، پہتہ کاریں ءُ سوہوئیں سازگرانی ساز ءُ الہاناں پرگنج، ازگار، براہدار ءُ ڈولدار انت۔ چہ وتی پرزیمری ءُ شیرکنی ءَ گوشاں بینگ پٹینیت۔ تلوسوکیں بالاداں شات کنت، ناتاہیریں دلاں ترہینیت ءُ پژمردگیں ارواہاں تاہیر بکشیت۔ ایشی ءِ گوست ءِ میانہ رو ءُ دیمرئی پسندیں چاگرد پہ ازم ءُ رزم ءَ جنسی پرک ءُ درک نہ کنت۔ ذات ءُ زریات ءَ میان ءَ نیاریت، رنگ ءُ نسل ءِ سانکلانی بندیگ نہ کنت۔ ہند ءُ دمگ ءِ ہمگرنچی ءُ سیادی ءِ بے بنیں زد ءُ کنت ءِ لیگاری ءَ آماچ نہ کنت۔ اگاں چاریت، تپاسیت، کمار کنت، گڑا آ ازم انت۔ زیمری ہنر، کمال، زانت ءُ زانشت، سنچ ءُ بود، سوہوئی ءُ پہتہ کاری، وشگوشی ءُ سازگری انت۔ ہمے سوب بوتگ انت کہ بلوچی زیمر ءَ جوانیں زیمرکار ءُ توتی لسانیں گشندہ ودی کتگ کہ ما مروچیگیں دیمرئی کتگیں ٹیکنالوجی، سائنس، علم ءُ فلسفہ ءِ دہر ءُ دور ءُ باریگ ءَ اگاں نگدیں نگاہے شانک بدییں، گڑا زانگ بیت کہ مئے زیک گیشتر دیمرئی پسند بوتگ۔ پمیشکا مارا زیکیں پدمنتگیں چاگرد ءَ بیگم ءُ ملا مراد ءِ زیمری کارست، ساز ءُ آواز ءِ بے مثالیں جوڑی دست کپنت۔ نیلبوم ءُ بیگوازیں زر، بلوچ ءِ شہبانک، حسن ءُ زیبائی ءِ دریں دانگ، ہاتونیں بیگم، بلوچی زیمر ءِ نامی ئیں کارست، بلے اے نام کیچ بید ءِ کہن ءُ مچکدگانی وشپوش ءُ وشملگیں ملا مراد ءَ ناسرجم ءُ نابرجم انت۔ اگاں ما ملا مراد ءِ رباب ءِ نگرہیں سیمانی چمگ ءَ نرم نرم ءَ پٹوکیں دل ءِ درکگانی زیل ءُ باماں سر ءُ چیر کنوکیں وش زیمریں ساز گورامباز مہ بنت، بیگم ءِ الہان نیم مندگ بنت۔ آئی ءِ شیرکنیں سوت ءُ زہیروک نیم شلونگ بنت۔ انچوش بیگم پہ توتی لسانی، وشتواری، سوز ءُ سوزمانی الہاناں وتی مٹ ءُ درور ءُ مثال وت بیت، انچوش مراد پہ سازگری نامدار ءُ مشہور بیت۔ رباب ءِ بادشاہ بیت۔ انچوش پہ یکے دومیگ ءَ لازمی ءُ ضروری بنت، چوش کہ جہلیں زر ءُ ماہیگ۔ اگاں یکے ءَ چہ دومیگ ءَ جتا بکنے، مانا ءُ مطلب، اشانی مانا ءُ مطلب کرجیت۔ ارزشش ہلاس بیت۔ بیگم وتی زندمانی ءِ روچاں شاہشنابیں بلوچ زر ءِ تاہیر بکشیں، وش کوشیں ءُ مہر ساچیں ہنکین گنجیں گوادر ءِ پراہ ءُ دراج ءُ شاہگانیں تیاب دپ ءَ چہ وتی تب ءُ شوق ءُ حب ءَ گوں سوت ءُ زہیروکی الہاناں بالاد ءِ ساڑینگ ءُ ارواہ ءِ ترہینگ ءَ مشکول ءُ ملما بیت۔ انچوش آ چہ وتی زیبائی ءُ ڈولداری ءَ مہلوک ءِ دلاں چو جاتوگ ءَ کشیت، گوں وت بارت۔ انچوش چہ وتی شیرکنیں، پرسوزیں ءُ پردردیں الہان ءُ توار ءُ زیمراں مہلوک ءَ وتی شیدائی کنت۔ آ سکیں زیبائیں، ڈولدار ءُ جلوہ ناکیں ساحرے بیت۔ چہ وتی ازم ءُ حسن ءُ بالاد ءُ رنگ ءُ دروشم ءَ وتی گوشداروک ءُ چاروکاں گنوک ءُ بے سار کنت۔ چہ سد ءُ سما ءَ بارت، ابکہ ءُ حیران کنت، شیدائی ءُ لوٹوک کنت۔ آئی ءِ شیرکن ءُ وشیں توار ہردیں کہ گیدی ءَ شنگ بیت، گیمرتگیں دلاں ساہ مان بیت۔ راہگوزی نیمراہ ءَ اوشتنت، آ اشکیل بنت ءُ بے انانی گوشگ ءَ لاچار بنت کہ وش صورتیں بیگم وش الہان انت۔ بید ءِ بیگم ءَ دگہ کئے انت کہ چو جاتوگ ءَ چہ وتی توار ءِ سحراں دل ءَ بکشیت ءُ ببارت؟ وہدیں کہ بیگم ءِ الہان ہلاس بنت، راہگوزی سارتیں گینے کشنت ءُ رہادگ بنت کہ آہانی دور پندیں منزل ءِ سر بوگ ءِ راہ بیگم ءِ الہاناں گیشتر دور کتگ ات۔ پر آہاں رہادگی گران بوتگ ات۔ آ پاداں نہ برتگ اتنت ءُ بیگم ات کہ چہ جہان ءُ کش ءُ کراں بے سما پہ وتی ازم ءِ برز ءُ بالائی ءُ دیمرئی ءَ گنوک ات۔ آئی ءَ را وتی توار، وش الہانی ءُ ازم سک دوست اتنت۔ آ پہ وتی سوت ءُ زہیروک ءَ سک ہدوناک ات۔ آئی ءِ سرجمیں بالاد زیمر ات۔ آ ساز ءُ زیمر ءُ رنگ ءُ دروشم ءُ زیبائی ءَ سرریچیں کاملیں بالادے ات۔ آئی ءَ دائما جیڑت کہ آ وتی پرسوز ءُ تامداریں توار ءِ برکت ءَ روچے نہ روچے زیمری آزمان ءِ درپشناکیں استالے بیت، مشہور ءُ نامدار بیت۔ آ کتا کتائیں ورناہاں مان نیاریت ءُ کمار نہ کنت۔ دلاناں داگ دنت ءُ شہ گوزیت۔ گنجیں تیاب ءِ ہاتونیں بیگم وتی باندات ءِ بارہ ءَ نہ زانت کہ زندمانی ءِ زوراکیں زر چو کلات ءَ ردوکیں بہت ءِ گورم ءَ آئی ءَ چتور، کدی ءُ کجام تیاب ءَ لیپگ کن انت۔ قسمت ءِ شہکور ءِ آر آئی ءَ کجام بیٹ ءَ کشیت۔ سال 1830 عیسوی ءِ مد ءُ موسم بیت۔ تربت ءِ باکمالیں سازگر، رباب ءِ زانتکاریں ازمکر، گوں تامداریں سازاں دل ءَ پتروکیں وشپوش ءُ وشملگیں ملا مراد چہ وتی پت رئیس موسی ءَ نارزا بیت، لڈ ءُ بار کنت، گوادر ءِ مسکیں ڈگار ءَ لوگ ءُ ہنکین کنت۔ جہل بیگاہاں کہ چاگرد ایمن بیت، زری کوش وش کرام بیت، یدار چہ ہاپ ءَ تیلگ بنت، مید گوں چرنیاں لوگاں واتر بوان بنت، ورنا پہ سیل ءُ سواد ءَ درکپان بنت۔ مراد پہ وہد پاسی ءُ وشنود ءَ دست ءَ پہ 18 سیمی رباب ءَ بارت۔ چہ سرپوش ءَ در کنت۔ زانسر ءَ ایر کنت۔ گروگانی تہا بدنت، سیمانی گساریت۔ ہما پرزیمریں، وشتامیں ءُ زئیپیں سازاں ساچیت ءُ کشیت کہ گوشداروک ساہ ءِ کشگ ءَ شموشکار ءُ بے ہال بنت۔ سمن ءُ بکمن بنت، بے سد ءُ سما بنت۔ اچ وتی ساحریں سازانی برکت ءَ زوت آئی ءِ نام ءُ توار گوادر ءِ میتگ ءُ بازاراں پرشیت۔ ہرچ محفل ءُ مجلس ءَ آئی ءِ گپ ءُ ہبر بیت۔ چرآئی ءِ رباب ءَ درآؤکیں سازانی کسہ بیت۔ آئی ءِ سازگری ءُ ازمکاری ءِ توسیپ ءُ ستا ءُ ساڑا ءِ وشبو ساوڑی نود ءُ وش کوشیں گواتاں سپر کنت۔ توتی الہانیں بیگم ءِ زیمری حب ءُ شوق ءِ دل ءُ دیناں مان پتائیت۔ آئی ءِ زرد ءُ بالاد ءَ سہی ءُ سرپد کنت کہ رباب ءِ ساحریں سازگری آئی ءِ ہنکین ءَ جاہ منند انت۔ گڑا آئی ءَ دچار کپیت، آئی ءِ سازاں گوش داریت۔ چرآئی ءِ لنککانی کمال ءَ پہ گونی ساچتگیں پرزیمریں ساز ءُ پر آئی ءِ جند ءَ شیدا بیت۔ آئی ءِ مہر ءَ گرپتار بیت۔ آئی ءِ عشق ءِ سانکلانی بندیگ بیت۔ مراد کہ بیگم ءَ دیم پہ دیم بیت، آئی ءِ توتی الہانی، توار ءِ شہد و شکر گالی، وش گپتاری، حسن و جلوہ و براہ ءِ دیما زرد ءَ ببا دنت۔ آئی ءِ سیاہ ماریں زلپانی رنگراہاں پریت۔ پر آئی ءَ شیدا و گنوک بیت۔ دل آئی ءِ کنشیں زانسراں ایر کنت۔ عشق و مہر ءِ میزریں کہچر ءَ وشواب بیت۔ نیادانی بہشت ءِ سیل و سوادان بیت۔ بیگم وش آواز بیت۔ مراد پرساز بیت۔ دوئیں ہم نیاد و ہم مجلس بنت، ہم توار و ہم ساز بنت۔ زیمری زر بیل و ہالاڑ بیت، تیاب زیبدار بیت، گیدی زیمر ساچ بیت۔ وہد سبک رپتاریں گاماں گران زندمان ءِ کپ ءَ راہی بیت۔ دوئیں مارنت کہ ساز و آواز یکے دومی ءِ بغیر بوت نہ کننت۔ تامداریں ساز ءَ شیرکنیں الہانے ہوار بیت، ارزش و شیرکنی ودیت۔ پردرد و پرسوزیں آوازے ءِ ہمراہداری ءَ اگاں وشیں سازے بکنت، گڑا زیمر گوشگ و منگ بیت۔ اے ضرورت دوئیناں لاچار کنت کہ آ وتی زند ءِ ساعت و سفر ءَ ازم و زیمر ءِ مہریگ ءَ جماز بہ بنت، جنزان بہ بنت۔ بیگم ءِ توتی الہانی، مراد ءِ رباب ءِ ضعیفیں سازاں آوازے، توارے، مانا و مطلب و ارزشتے دنت۔ مراد ءِ رباب بیگم ءِ شیرکنیں توار ءَ چہ وش الہانی ءِ سیمسراں کشیت۔ زہیر نالی ءَ وشنودی بستارے دنت۔ مراد ءِ ہنرزانتیں سوہوئیں لنکک 18 سیمی رباب ءِ دلبند ءَ صحبت کننت۔ بیگم ءِ پرسوزیں توار اے صحبت ءَ را گیشتر دلکش و تامدار، پرجوزگ و پرباہند کننت۔ بیگم و ملا مراد ءِ دو جتاہیں ناماں زندمانی کنوکیں ازمکار کیچ کور و بلوچ زر گنجیں گوادر ءَ دچار کپنت۔ بیگم و مراد ءِ یک و ہوریں نام ءَ نام کپنت۔ رئیس کٹم وتی سولیں پسگ، وش ملگ و وش پوشاکیں براہداریں مراد ءِ نارضائی ءَ سگت نہ کنت۔ آئی ءِ درلوگی، جتائی و گستائی ءَ برداشت کت نہ کنت۔ آئی ءِ دلچلی ءِ ساپ کنگ و دوبر پہ تربت ءِ آرگ ءَ گوادر ءَ سر بیت۔ آئی ءَ را وشان و راضی کنت کہ آ لوگ ءَ واتر بہ بیت۔ وتی و ہاندان و مردمانی کرا زندمانی بہ کنت۔ ہمے مسکیں ہاک ءِ نزیک ءَ بہ بیت۔ ملا مراد راج و کٹم ءِ گپ ءَ منیت۔ قول کنت کہ آ کمو روچ ءَ پد تربت ءَ کیت۔ بلے بے سوت و زہیروکی الہان ءَ رباب ءِ ساز ءَ پاد کجا برنت؟ آ وتی مہرانی بنجاہ، وتی ہمسفر، رباب ءِ سازانی مونس و ہمراہ بیگم ءَ جست کنت کہ آئی ءِ رضا و منشا چی انت؟ آ کیچ ءَ بروت کہ اناں؟ بیگم آئی ءَ گوں اے شرط ءَ روگ ءِ اجازت ءَ دنت کہ اگاں آ روت گڑا تہنا نہ روت۔ بیگم آئی ءَ نہ دروہیت، گڑا آئی ءِ ہمسفر بیت۔ کیچ ءَ روت۔ مراد چہ گل ءَ بہال بیت کہ آئی ءِ سازانی براہ و جلوہ آئی ءِ ہمراہ و ہمسفر بیت۔ لہتے روچ ءَ پد مراد بیگم ءَ زوریت، دیم پہ کیچ ءِ مسک و میزریں کوچگ ءَ رہادگ بیت۔ آ ماری ءَ جماز چہ نلینٹ ءَ گران، پیدراک ءَ گوزان، شپ ءَ جسک ءِ نزیک ءَ مراد محمد ءِ لوگ ءَ ہورت کن انت۔ شپ ءَ زیمری مجلسے بیت۔ بیگم شعر و سوت و زہیروک جنت۔ شپ ءِ بے برمشی و سارتی ءَ آئی ءِ شیر و شکر تامیں الہان جلگہی ءَ روت۔ دیوان ءَ زیمری سمبہینیت، بانور کنت، مسک و زبادان کنت۔ و مراد ءِ کتکاریں لنکک رباب ءِ سیماں زہیرنال کننت۔ سازانی سحر میتگ ءَ مان پتائیت۔ مہلوک رمب رمب ءَ رچیت۔ چہ دیوان ءَ ملما وشنود بیت کہ آہاں آواز و ساز ءِ چشیں سنگتی، مہر و مونسی، ہمراہداری و ہمسازی ءِ اے رنگیں مجلس چد و پیسر ہچبر نہ دیستگ۔ سہب ءَ مہلہ دوئیں ازمکار پہ عزت و شرپے گوں المیس ءَ برگ و تربت ءَ سر کنگ بنت۔ ملا مراد ءِ کس و عزیز آئی ءِ دیما کاینت۔ آہاں وش اتک کننت و پہ گل و شادانی و عزت و شرپ لوگا ئی برنت۔ ہاندان و میتگ ءِ مردم شادان بنت کہ آہانی ازمکار وش پوش و وش ملگیں مڑاداریں مراد وش شان بوتگ و واتر پہ وتی ہنکین و مردم آتکگ۔ آ گل و شادان بنت کہ آیانی سوہوئیں ازمکار ساحریں سازگر دوبر گوراہاں ہم نیاد و ہم مجلس بیت۔ زیمری دیواناں بانوری سینگاریت و براہدار کنت۔ چمدا مراد و بیگم ءِ ساز و آواز ءِ سحر کیچ ءِ کوچگ و ہلکاں مان شانیت۔ آ پہ وتی ازمی ہوشام ءِ پروشگ ءَ ہمک روچ زیمری مجلس و دیوان جمیننت۔ ہمے ماہ و موسماں مراد ءِ کہول دوئینانی آروس ءِ بارہ ءَ سوڑیت و شور و سلاہ کنت کہ اے دوئیں دوستدار، مہردار، زیمر دوست، زند ءِ مجتی ہمراہ و ہمسفر بہ بنت۔ بیگم و مراد باید انت کہ آروس بہ کننت۔ دوئیں ازمکارانی رضا و منشا ءَ آہانی آروس گوں ڈہل و ڈومب و گل و شادانی بیت۔ آ چہ وتی ازمی ساعت و سفر ءِ ہمتبی و ہمراہی ءِ پجی ءَ زند ءِ ساعت و سفر ءَ ہوں ہمراہ و ہم نیاد بنت۔ آروس ءَ پد آہانی نوکیں زندے بندات بیت۔ آ پہ شادانی زیمر و زند ءِ سفر ءَ یک دل و صد دل بنت، پل و لیلواں بنت، امبر و مسک و زباداں بنت، پوپل و ہیری کلہ و منجواں بنت۔ دیر نہ گوزیت کہ مراد چہ وتی راج و ہاندان و کیچ ءِ مہلوک ءِ شگان و پگان و پدگوشی ءَ سک لاچار و مجبور بیت۔ بیگم ءَ پہ سوت و زہیروک ءِ الہانی ءَ مکن کنت۔ آئی ءَ موچر کنت۔ وت گوں دوستاں ربابی مجلساں منڈینیت۔ بیگم گوشیت، مراد چہ ساز و زیمر ءَ سدک من ءَ کشیت۔ من بے سوت و زہیروک و سازا نہ بیں۔ منی دل ءِ پاہار من ءَ کشیت۔ بیگم نہ چہ لوگ و کمپان ءَ در اتک کنت، نے کہ وتی دل و تب ءَ وش الہانی ءَ زہیروک و سوتے جت کنت، وتی زرد و بالاداں ترہینت کنت۔ آئی ءِ ازمی سنچ و بود و شوق، حب و واہگ گٹگیر بنت۔ آئی ءِ لنٹ پہ سوتی ءِ الہان ءَ تلوسنت۔ آ وتی دل ءِ پاہارانی درانگازگ ءِ ہچیں راہ و درے نہ گندیت۔ آ دل ءِ تہا تلوسیت، جلجشیت، سوچیت، برجیت، پہک نادزرس، بے وس و لاچار بیت۔ چاگردی دود و ربیدگانی سانکل آئی ءَ را پینڈ کن انت۔ اے پینڈ و بندش و سانکلانی پروشگ آئی ءِ وس و کجال ءَ ڈن بیت۔ آئی ءِ نازرکیں رکانی ڈولداریں بچکند بیگواہ بیت۔ آ چو بلبل ءَ پرپرکی جنت، بلے بال کت نہ کنت۔ آجو بوت نہ کنت۔ آئی ءِ ازم ءِ شاکور ءِ دیما کوہیں بندے بندگ بیت۔ آئی ءِ ازم ءِ آپ ءُ چمگ جہل بند ءِ ہشکاوگیں ڈگاراں سر نہ بیت۔ مہلوک چرائی ءِ وشلہانی ءَ ءُ آ چہ وتی زرد ءُ بالاد ءِ ترہینگ ءَ زبہر بیت۔ کتارسس ءِ راہی بند بیت۔ چہ سوت ءُ زہیروک، زیمر ءُ وش الہانی ءَ دوری بیگم ءَ ملور ءُ مونجا کنت۔ آئی ءَ پژمردگ ءُ گمیگ کنت، چو رمیز ءَ توکا وران کنت۔ ملا مراد ءِ ہمزانی ءُ مہری نیاد آئی ءِ زیمری ہوشام ءِ پروشگ ءُ آئی ءَ را وشنود کنگ ءَ الکاپی ءَ سوبین نہ بنت۔ ہردیں کہ رباب ءِ توار آئی ءِ گوشاں کپیت، آ تلوسیت، بے چاڑ ءُ ناتاہیر بیت۔ آئی ءِ چم مدام ہما نیمگ ءَ کہ سوت، زہیروک، ساز ءُ رباب ءِ توار کیت، راہی بنت۔ اے وڑیں ساہتاں آئی ءِ ہشکیں لنٹ پہ وش الہانی ءَ درہنت ءُ دل زیمر ءِ مہر ءَ بے رہبندی درکیت، بلے واہ بے وسی۔ زمستانی شپے ءَ کہ ہر گورا سارتی وتی نیشاں ایر دنت، مہلوک وش واب بیت۔ گیدی بے برمشی ءِ چادر ءَ مان پوشیت۔ مراد گوں وتی دوستاں ہم نیاد رباب ءِ سیماں زیمرینگ ءَ بیت۔ آئی ءِ رباب ءِ وشیں زیمل ءِ دلکشیں توار بیگم ءِ گوشاں کپیت کہ اے وشیں زیمل آئی ءَ را وشنود کنگ ءِ بدل ءَ گیشتر تکانسر کنت۔ آئی ءِ بالاد ءَ کولنجے بنا کنت۔ آئی ءَ رنج ءُ گمانی جہلیں ساوڑی ءِ میار کنت۔ آئی ءَ را زند ءُ زاہری ءَ دمبیگ کنت۔ آئی ءِ دل لوٹیت کہ ہمے ساہت ءَ گوں مراد ءَ ہم نیاد بہ بیت۔ گڑا آئی ءِ ساز ءَ ہم توار بہ بیت۔ آئی ءِ پجی ءَ وش الہان بہ بیت ءُ کیچ ءِ ساچ ءَ زیمری بوہ ءُ باس ءُ گوں جبزگ ءُ مارشتانی باہنداں چو بانوری بہ سمبہینیت۔ بلے آئی ءِ واہگ چہ دل ءَ ڈن در اتک نہ کنت، درانگازگ نہ بنت۔ آئی ءِ واہگ، آئی ءِ ارمان الہانی دروشم ءَ چہ گٹ ءَ دیم اتک نہ کن انت۔ آ پاد کیت کہ بروت مجلس ءَ ہم نیاد بہ بیت، وتی حب ءُ شوق ءَ پیلو بہ کنت۔ بلے دودانی مہریں زمزیل آئی ءَ را مکن کن انت۔ آ پاداں چہ دروازگ ءِ چوکاٹ ءَ آدیم ایر کت نہ کنت۔ آ وتی دوستدار، زند ءِ مجتی ہمراہ ءُ ہمسفر، وتی جہد مراد ءِ گوشتن ءُ حکم ءَ پروشت نہ کنت۔ دلپروشی، لاچاری ءُ بیوسی ءِ پہارانی کشگ ءِ راہ ابید چہ چلیم ءِ دوتانی وسیلگ ءَ در کنگ ءِ دگہ راہ ءُ در ءُ دریگ نہ بیت۔ رباب ءِ سازانی توار ءَ آ دم پہ ساہت درکاں پہ دروازگ ءَ بندیت۔ بلے ہمک گام ءَ مراد ءِ ترانگ ءَ کپیت۔ پہ ناامیتی واتر بیت، گندلانی میار بیت ءُ پہ بے وسی ارس شلینیت۔ روت پہ دروازہ ءَ، کیت پہ گندلاں۔ چاگردی اسکیل آئی ءَ دیم ءِ کنزگ ءُ جنزگ ءَ نئیل انت۔ نیم شپ ءَ آ بازیں چلیم ءِ کشگ ءَ دم توس بیت۔ گڈی ءَ دم بارت۔ روکیں چل ءِ نزیک ءَ چلیم ءَ دپا کنت۔ پہ وتی لاچاری ءَ ارمان کنت، چمی گلگل بنت۔ چلیم ءِ بازیں کشگ ءَ دم توس ءُ نیم بے ہوش بیت۔ آسا کپیت ءُ سچیت۔ درد ءُ رنجاں بلاہیں چیانٹے جنت۔ آئی ءِ دردناکیں توار ءَ مہلوک جاہ سرنت۔ دیم پر آئی ءَ رونت۔ چہ کوکار ءُ چیولگاں مراد ءِ زیمری مجلس پرشیت۔ آ تگاں پہ بیگم ءَ زوریت۔ بیگم ءِ جلوناکیں رنگ ءُ ماہیں دیم ءَ آس وتی ارجان جنت، سک بڈولی کنت، سوچیت ءُ بریجیت ئے۔ آئی ءِ کشیں بالاد ءَ پلوشیت۔ چہ درد ءُ دوراں ناتاہیر تلوسگ ءُ چیولگ ءُ نالگ ءُ پریاتاں بیت۔ مراد وتی دوستی ئیں لوگ بانک، وتی مہردار، دوستدار ءُ زند ءِ ہمسپر ءَ پرے حال ءَ گندیت۔ چہ گماں سربار بیت، زار جنت۔ بیگم ہوش ءُ بیہوشی جاور ءَ چہ درداں ناریت ءُ گلوتگی جست کنت۔ ساز ہلاس بوت؟ تحت ءِ سرون ءَ نشتگیں مراد وتی ارساں چہ شلگ ءَ داشت نہ کنت۔ آئی ءِ گریوگ عرش ءِ آزمان ءَ رونت، درد ءُ رنج ءَ سرریچیں پژمردگ ءُ ارمانی ئیں گالوارے ءَ درائینیت۔ ہو، ہلاس بوت۔ رباب ءِ سیم سست انت۔ بیگم ءِ حسن ءُ جلوہ بریت، آئی ءِ وشیں توار دائمی بند بیت۔ آئی ءِ زیمری الہان ہلاس بنت۔ آ گوں بیمگی سوت ءُ زہیروکاں ساہ دنت۔ گڑ چہ بیگم ءَ ملا مراد چہ رباب ءَ وتی مہراں سندیت۔ رباب ءِ گروہگ ءُ سیم آئی ءِ سازگری لنککانی سمارگاں دائمی زبار بنت۔ مہر ءِ پاکیں کسہ ءِ آسر بیت۔ زیمری جوڑی ءِ ہلاس بیت۔ آواز ءِ ہانی ءُ ساز ءِ شے مرید دائمی چہ یکے دومی ءَ جتا بنت۔ کیچ ءِ مچکدگ ءِ گڑیلیں مچانی لٹ ہشک بنت، سبزیں گونک گیمر انت۔ ہورونڈیں کہورانی شاہاں وپتگیں شانتل ءُ کپوت زار جن انت۔ گنجیں گوادر ءِ نیلبومیں زر بیل ءُ ہالاڑ بیت۔ بیگم ءُ مراد ءِ مہرانی پتر ءَ ملکموت پتائیت، گوں وت بارت، آہانی مہرانکی نیاداں آسر کنت۔ بیگم ءِ دردناکیں مرگ ءَ پد مکران ءِ ساعت چو اشرپ ءِ درا زہیروک ءَ گمناکی الہان بیت۔ ملا رمی ءِ الہان گوں زرکنکی ءُ میدی ءَ عجب پرسوز بنت۔ پہلوان سالمی ءِ ساربانی چیال دردناک بنت۔ پہلوان سنجی جنوزامی موتکان بیت۔ ملا مراد ءُ بیگم ءَ پد زیمری وشیں طرز بیمگی ابدمان بیت۔ وش ساچیں بندن ءُ میزریں کیچ ءِ کہن ءُ کورجو ءُ مچکدگ ءُ کوچگاں شنگ ءُ تالان بیت۔ نبشتہ گلزار گچکی۔ کتاب تلاہیں گروہگ۔ چاپ ءِ سال جولائی 2023۔ شنگکار بلوچی میوزک پروموٹرز سوسائٹی۔ شرپنداں، اے واجہ گلزار گچکی ءِ کتاب انت کہ اے کتاب ءِ تہا ساز ءُ زیمر ءَ گوں ہمگرنچیں کارستانی باروا نبشتہ کنگ بوتگ۔ یک سرجمیں کتابے۔ بیگم ءُ ملا مراد ءِ باروا گلزار گچکی وتی ہمے نبشتانک ءِ تہا اے کسہ ءَ کمے پریچیت، گیشینیت۔ آ گوشیت کہ اے کسہ بیگم ءُ دربیش ءِ نام ءَ مشہور انت۔ بلے میر عیسیٰ قومی گوشیت کہ اے کسہ ءِ مردین کارست دربیش نہ انت، ملا مراد انت۔ میر درویش، ملا مراد ءُ ملا خداداد سہیں برات بنت۔ مزنیں رئیس ملا موسیٰ ءِ بچ بنت۔ تربت ءِ قدیمی جاہمنند بنت۔ قومی وتی نبشتانک بیگم وشگوش ءُ ملا مراد ءَ اے گپ ءَ منیت کہ اے چہ منی ردی ءَ مراد ءِ بدل ءَ درویش کنگ بوتگ۔ آ گوشیت، من چہ گلتی ءَ عبداللہ جان جمالدینی صاحب ءَ را گوستگیں زمانگ ءَ درویش ءِ نام داتگ۔ مروچی ہرچ رسالہ ءُ اخبارانی توکا درویش ءِ نام آہگ ءَ انت۔ معافی لوٹیں۔ امیت کنیں کہ آئندہ منی درستیں ادیب ءُ شاعر میر درویش ءِ بجاہ ءَ ملا مراد ءِ نام ءَ زورنت۔ ملا مراد منی پیرک رئیس موسیٰ ءِ ناکو بوتگ۔ ملا مراد چہ درستاں کستر بیت۔ بیگم داں آخر ءَ ملا مراد ءِ جنین بیت۔ چوشکہ اے کارست دربیش بہ بیت کہ ملا مراد، سیادی ءَ قومی ءِ پیرک بنت و قومی ءَ اے گپ وت گیشینتگ، پمیشکا من قومی ءِ گپانی مطابق ءَ اے کارست ءَ ملا مراد نبیسگ ءَ آں۔ پہ گیشتریں زانگ ءَ بوان ات قومی ءِ نبشتانک بیگم وشگوش و ملا مراد، چاپ و شنگ نوکیں دور، مکران نمبر 967، تاکدیم 22۔ شرپداں، تاں دگہ مہری داستان و زیمرا گوں ہمگرنچیں کسہ ءَ اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار و باہوٹ بات ات۔ History maker Balochi.